ݙٹھی ہئی۔ بس چند راتیں ہور میں تہاݙے اچ رہساں۔ سارے دھیاں پتر جمع ہو ڳئے۔ آسان لفظاں اچ آکھاں، ݙس چھوڑیس اولاد نوں جو میری زندگی دا آخری ماہ رمضان ہے۔ سارے دھیاں پتر سحری افطاری دی دعوت ݙیوݨ لڳ ڳئے۔ فرمایا، میں عادل امام ہاں، کوئی دھی پتر مجبور نہ کرے۔ فرمایا، میں علی دی مرضی ہے، میں ماہ رمضان بھائی مزمل بتول دی اولاد کول گزریساں۔ اور ملتان آلیو، عادل امام دی ونڈ ویکھ، آخری روزہ اس دھی کول افطار کیتس، جس دھی تے اولاد کوئی نہیں۔ دھیاں پیاریاں ہوندیاں، لیکن او ڈھیر پیاری ہوندی ہے جس تے اولاد نہ ہو۔ جتنیاں میریاں بھیݨیں بے اولاد ہن، اللہ انہاں کوں ماتمی ٻچڑے ݙیوے۔ خان جی، دھیاں دے گھر مکمل تݙاں ہوندن جݙاں اللہ اولاد چا ݙیوے، دھی ݙیوے، پتر ݙیوے، ݙیوݨ والی ذات خدا دی۔ باب الحوائج ہن امیر کائنات، اللہ ٻچڑا ݙیوے۔ سئیݨ ترائے سئیں رکھیاں، ماتمی ہن، سید ہن، انہاں صف وچھائی ہے، انہاں افطاری ݙتی ہے، انہاں کئی کھاݨے افطاری چ ݙتے۔ بھائی جان، جتنے عزاداراں ماتمی افطاری کیتی ہے، تائید چا کرو۔ دھی رکھیاں ترائے شئیں، نمک، جو دی روٹی، ہک دودھ دا پیالہ۔ مولا افطاری ݙٹھی، ݙاڑھی ہنجواں نال پُس ڳئی۔ پھر دھی دے سامݨے اکھیں چ آنسو۔ بابا رونا کیوں ہے؟ فرمایا، بیٹا اسراف ہے، کدی تیرے پیو ہک وقت اچ ترائے کھاݨے نہیں کھادے۔ میرا بابا مرحوم پڑھدا، دھی ݙٹھا جو بابا نمک نوں کھاݨا پیا سݙیندا۔ ہاں، سئیݨ مولوی ذاکر ہن۔ دھی نمک چاوݨ لڳی، ہتھ نپ کے آہدن، نمک رکھ چا، دودھ چا لے۔ بابا، روزے دار نوں تریہہ لڳدی ہے، دودھ تیری قسمت بݨ کے آئے۔ بابا دودھ پیویں، دھی خوش ہووے، فرمائے، جے میری قسمت ہے تاں رکھ چھوڑ، فجر ویلے تیرے پیو دا ہک مہمان آسی۔ میں تیرے بھرا عباس نوں بھیجیساں، ایدا شربت بݨا کے مسجد اچ بھیجیں۔ سئیݨ آہدی ہے، بس افطاری توں بعد میرے نال بابا ٻولیا نہیں۔ بابا خاموش ہئی، بابا حیران ہئی۔ جتنے حیران ٻیٹھے ہو، پتراں نال پیو نہ ٻولے نا، سمجھا جی؟ تے پتراں دی نبھدی ہے۔ جھݨک ݙے کے ویکھ لے، جتنے بزرگ ٻیٹھے ہو، پتر جوان ہووے، اوندے نال سخت ٻول کے ویکھ لو، ٻولݨا چھوڑ ݙیسی۔ سال سال ناراض ہی نہ ہووے، پتر نہیں ٻولیندے، پیو نوں مناوݨا پوندا ہے۔ بھائی اصغر، جلے پیو منیسی تے وت پتر دی خواہش پوری کریسی تے پھر پتر پیو نال ٻولیسی۔ اللہ تہاݙے والد دے درجات بلند کرے۔ دھیاں دے پیو ٻیٹھے ہو، دھی دے سامݨے تاں پیو چپ کر کے نہیں ٻہہ سڳدا۔ ناراضگی بے شک نہ ہووے، چھڑا دھی دے گھر ونڄ کے ہک لحظہ چپ ٻہہ کے تجربہ کرے، مرݨ لڳ ویسی۔ پیو دی خاموشی ویکھ کے پہلا سوال کریسی، نیں جو ٻولیندا، کوئی پتر لڑے؟ کوئی محلے دار تیرے نال لڑے؟ یا کوئی نقصان ہوئے؟ کھاݨا ݙیواں، شربت ݙیواں۔ ماہرین آہدن سوال مک ویسن، وت ہتھ ودھیسی، بابا تیرا لباس میلے، میں دھو ݙیواں، بابا تیرا پڳ دھو ݙیواں۔ ہر ممکن دھی کوشش کریسی جو میرے نال بابا ٻولے۔ سئیݨ آہدی ہے، میرا بابا ہر رات 1000 رکعت نماز نوافل پڑھدا ہئی۔ میں بابے دی خاموشی ویکھی ہے، میں بابے نال ونڄ کے مصلیٰ چا وچھا۔ کہیں ویلے تاں تعقیبات واسطے ٻہسی نہ تے میں بابے نال سوال کریساں، بابا ٻول کے جواب ݙیسی۔ سئیݨ آہدی ہے، میں جݙاں سوال دا ارادہ کریندی ہاں، بابا مصلیٰ چھوڑ ݙیندا ہئی۔ جیڑھے بیت علی دے زوار ٻیٹھے ہو، کہیں ویلے حسن دے بوہے تے ونڄ کھڑدا ہئی، کہیں ویلے حسین دے دروازے تے۔ کوئی وکھرے ماݨ ہن، وت وت بابا علماں والے عباس دے دروازے تے ونڄ کھڑدا۔ بھلا ہووے، تہاݙے ویݨ بلند ہو ڳئے، تہاݙا گریہ بلند ہو ڳیا۔ تھوڑا جیہا ساتھ ݙیویں جو میں ݙو ویݨ کر لواں۔ ہک وقت ایسا آئے، ہک رات دی گھڑی ایسی آئی ہے، بابا صحن اچ ونڄ کھلوتا ہے۔ میں دھی ہم، میں ٹر پئی ہاں۔ لڳدا ایں ہے جیویں بابا تارے کھڑا ڳݨدا ہووے۔ آسمان دی طرف بابا ویہدا کھلوتا ہے۔ میں کنڈ پچھے ونڄ کھلوتی ہاں، میں کن لائے، میرا بابا کھڑا آہدا، اے رات گواہ راہویں۔ 63 سال دی ظاہری زندگی اچ ہر رات علی تینوں دھمدا ݙٹھا ہے، کدی تیں مینوں ستا ݙٹھا ہے؟ جوانو، بی بی آہدی، اے او راز ہن جیڑھے فجر ویلے ونڄ کے ظاہر ہوئن۔ انہاں بجھارتاں دی سمجھ اس ویلے میکوں سمجھ آئی ہے جیلے میرے بابے کوں ضرب لڳ۔ بی بی آہدی ہے، میں عالیہ نوں بلائے، اساں دوئیں بھیݨاں رل کے بابے واسطے سحری بݨائی۔ سحری بݨا کے میں پیو دے ناں سݙ ماریا، ہے وقت سحری دا، آ رکھ روزہ۔ اتوں وقت نماز قریب اے، کیوں رک رک ٹردیں وچ ویہڑے دے، ݙسدن حالات عجیب اے۔ ہتھ کھلیا اے ٻدھا ہتھ کدی ماتم واسطے نہیں اچیندا، کیوں ول ول ݙیہدا ایں میری چادر دو۔ اسلام دا پاک خطیب اے، معلوم ہوندا اے ساکوں نہیں ہوندی، ہے عید شوال۔ اللہ تہاݙی آوازاں تے رحم کرے، اللہ تہاݙے گریے تے رحم کرے، اللہ تہاݙی ہائے تے رحم کرے۔ میں نوکر ہاں، میں لکھ واری پڑھاں، کیوں ول ول ݙیہدا ایں میری چادر دو۔ اسلام دا پاک خطیب اے، معلوم ہوندا اے ساکوں نہیں ہوندی، ہے عید شوال۔ جیڑھے سنی بھائی میری مجلس اچ آئے بیٹھے ہو، علی امیر المومنین سحری کھادی، روزہ رکھیا۔ بی بی آہدی ہے، 4 سال مینوں کوفہ اچ ہو ڳئے ہن۔ بیٹیاں توجہ کردیاں، پیو دا آوݨا، ٻہݨا، ہوندیاں جو مہمان ہن۔ بی بی آہدی ہے، میں 4 سال ویہدی رہی ہاں، بابا مسجد ویندا۔ لیکن جیڑھی اڄ بھائی عقیل بابے مسجد دی تیاری کیتی ہے نا بزرگ، او جدا ہے۔ اڄ میرے بابے تبرکات انبیاء زیب تن کیتے۔ نانے دی عبا، نانے دی دستار، نانے دا عصا، اے زیب تن کر کے میرا بابا علی مسجد، جیڑھا بیت علی چوں مسجد کوفہ دا دروازہ ہے نا، ادھوں مولا مسجد اچ داخل ہوئے۔ بابا ٹرے، ساݙے ویہڑے اچ ہن بدخاں مرغابیاں، انہاں پر پھیلا لئے، انہاں گردناں لمبیاں کر لئیاں، انہاں چیخ و پکار شروع کر ݙتی۔ جنہاں گھراں اچ اے پرندے ہن، مالک رات نوں جتنی دفعہ ویہڑے اچ ٹرے، اے سہم کے کونے اچ بیٹھیاں رہسن۔ اے ہک قسم دا پہرے دار پرندہ بھی ہے۔ اے کسے غیر دے آوݨ تے ٻلیندا ہے۔ بی بی آہدی، اڄ بدخاں شور پائے۔ میں ݙٹھا تاں انہاں میرے بابے دے چوگرد حلقہ بݨایا ہویا ہئی۔ پر پھیلا کے، گردناں لمبیاں کر کے بدخاں شور کیتے۔ میں دھی ہم، مینوں ایہا سمجھ آئی ہے جو مرغابیاں میرے بابے کوں پریشان پئیاں کردیاں۔ ام ایمل بی بی آہدی ہے، میں دوڑی ہاں، میں ارادہ کیتے ونڄ کے جھݨک ݙیساں تے بدخاں ہٹیساں۔ اڄاں میں جھݨک ناہی ݙتی جو امام بابا ٻولے، دھی جھݨک نہ ݙیویں۔ اے نوحہ پئیاں پڑھدیاں۔ امام بابا پرندیاں دیاں ٻولیاں ڄاݨ۔ بابا دھی نوں ݙسا، مرغابیاں کیڑھا نوحہ پڑھے؟ فرمایا، مینوں پئیاں آہدیاں دھیاں منگائیاں نی، انہاں دے وال نہ کھلا۔ یا علی، مسجد نہ جا، مسجد اچ تیرا قاتل موجود۔ خان جی، ہک مرغابی علی دی عبا اپݨی منقار نال پکڑی۔ میرے مولا ٻہہ کے ہتھ نال عبا چھڑائی۔ عبا چھڑیندی جا تے علی دیاں ہنجوں ڈھٹھیاں۔ دھی آہدی ہے، بابا رنا کیوں ہے؟ فرمایا، بہت بڑی مصیبت دی طرف اشارہ۔ حسن میرا وݙا پتر ہے، میری دھی حسن نوں آکھیں، جیݙی وݙی مصیبت آوے، انہاں دے داݨے دا خیال کریس۔ اگر خیال نہ کر سڳو، انہاں نوں آزاد کر چھوڑیا ہے۔ مولا اپݨے گھر اچ مسجد اچ داخل ہووݨ لڳے۔ لوہے دی کنڈی علی دی عبا نال اڑ ڳئی۔ لوہے دے کنڈے چوں آواز آئی، یا علی، مسجد نہ جا، تیرا قاتل ستا ہوئے۔ علی عبا کڑا چھڑیندا ہئی، دھی دے رووݨ دی آواز کناں تے پہنچی۔ علی مولا رک ڳئے، فرمایا، بیٹی، ساری رات بابا تیرے گھر اچ رہیا ہے، میں ݙس کے مسجد اچ جا رہیا ہاں، رنی کیوں ہے؟ آہدی ہے، بابا، میں نہیں، میری کنڈ پچھے زینب کھڑی روندی۔ مینوں آہدی ہے، جݙاں ماء جیندی ہئی، میں ماء دے اولے پیو نال ٻلیندی ہاں۔ بھلا ہووے یار، خدا راضی ہووے، اللہ تیریاں آوازاں تے رحم کرے۔ اولا بݨا، میں اپݨے بابے نال کوئی ڳل کرݨی ہے۔ علی آہدن، ٻول میری شرماں والی دھی۔ آہدی ہے، بابا، ساری زندگی سکدا رہیا ہیں جو میرے نال زینب ٻولے۔ علی فرمایا، سچ ہے بابا، لک لک دھی دا قرآن سݨدا ویں، میری عالیہ دا لہجہ کیسا؟ مولا فرمایا، سچ ہے۔ آہدی ہے، بابا، اڳے توں سکدا ہاویں، اڄ دھی منت کریندی ہے، فجر دی نماز میرے رلے میرے حجرے چا پڑھ۔ او کرلا کے رووݨ آلے علی آہدے، خیر تے؟ آہدی ہے، بابا، خیر کوئی نہیں۔ جیڑھی رات گزری ہے، میں مصلے تے گزاری ہے۔ تہجد ویلے میری اکھ لڳی ہے، میں ݙراکلا خواب ݙٹھا ہے۔ بابا، نالے دا تاج لتھا ہویا ہے، اماں دے وال کھلے ہوئے ہن۔ آہدی ہئی، زینب جاڳ، پردیس اچ لٹ پوݨ۔ بھلا ہووے، خدا راضی ہووے۔ آہدن علی دے 18 پتر ہن۔ اس کمینے ضرب کیویں مار لئی، میرے مولا دے پتر کدے ڳئے ہن؟ فرمایا، حسنین جی بابا، فجر دی نماز تساں عالیہ دے حجرے اچ پڑھیا ہے۔ میں بھی علماء ذاکرین توں سݨیا جو آکھے تساں فجر مسجد حنانہ اچ ونڄ پڑھݨی۔ کوئی پڑھݨ والا اکلے کول نہیں ہوندا۔ مولا مسجد اچ آئے، چراغ ٻالیا، ہک دفعہ چراغ بجھے۔ میرے مولا آکھے، صدقت یا رسول اللہ، تیرا فرمان سچ ہو ڳیا، چراغ بجھ ڳیا، شاید میری آخری نماز۔ دوبارہ چراغ ٻالیا، صفاں سدھیاں کرݨ لڳا ہے، لعین منہ دے بھار ستا ہویا نظر آئے۔ ہتھ کھلیا ہے، جیڑھے ہتھ ٻدھی ٻیٹھے ہو، پیر دی ٹھوکر ماری نے، اٹھی شیطان آلی سوہݨی نسا ہے۔ اللہ دی نماز دا اول ویلا ہے۔ اے اٹھیندا آیا ہے، اس کنڈ پچھے عالیہ دی یتیمی دا سامان لکایا ہے۔ سید آہدن، لکا، جیں لوہار تلوار بݨائی ہے، میں علی ویہدا رہیا۔ جیڑھا 2000 درہم برق زہر خریدے ہئی، میں ویہدا رہیا۔ کمینی کتاماں کولوں ٻہندا رہیا، تلوار اڳ تے گرم کریندا رہیا، زہر دے نال ٹھریندا رہیا۔ اس ملعونہ تیرے کولوں حق مہر اچ میں امیر دا سر منگیا ہے۔ اگر اے سب کجھ سچ ہے تاں ہݨی باز آ ونڄ، میں تیرا امام ہاں۔ میں ہݨی تینوں رستہ وکھینداں، باز آ جا، تیرے نال دھوکا پئی کریندی ہے، اے شام آلیاں دی سازش ہے۔ اے کمینہ سر تلے کر کے کھلوتا رہیا، فرمایا، ہک واری سر چا میرے ول ویکھ، کوئی تیرا میرا ذاتی رنج ہووے۔ آہدے، نہیں یا علی۔ فرمایا، 4 سال ہو ڳئے تخت مینوں ٻہندیاں، 4 سال دے عرصے تیں میرے تے کوئی سوال کیتا ہووے، میں علی تینوں خالی ولایا ہووے؟ آہدے، نہیں مولا۔ فرمایا، تینوں میری سخاوت تے گلہ کوئی نہیں، تینوں میرے عدل تے گلہ کوئی نہیں، تیرا میرا رنج کوئی نہیں۔ علی آہدا ہے، او ابن ملجم، میریاں دھیاں دا کیڑھا قصور ہے؟ سید آہدے، پردیس اچ میریاں دھیاں دے وال نہ کھلا، مینوں وسدا ویکھݨ آئیں۔ خدا راضی ہووے، حکم ہئی پیارے بھائی دا، بھاویں تکلیف بھی آئی، میں جبر کر اتنے دکھ پڑھ لے، دو لفظ اذان دے پڑھداں، ہک لفظ میں ضرب دا پڑھساں، میرے مولا دا جنازہ آ ویسی۔ تیݙیاں اکھیں اچ نیر ہن، میں ہک ویݨ چا کریساں، مالک طاقت ݙیسن، تساں ماتم کر لیسو۔ جتنے آئے ٻیٹھے ہو مکاݨی عزادار، جیڑھے دھیاں نال رلا کے آئے ٻیٹھے ہو، جیلے مولا آکھے میریاں دھیاں دا کیڑھا قصور ہے؟ اے ملعون مسجد چوں دوڑ ڳیا ہے، میرے مولا مسجد کوفہ دے محراب وچ آئے۔ بھائی جان، دو اذاناں ہن، جنہاں پردیس اچ عالیہ دے وال کھلائے۔ ہک داویں دی دھمی علی اکبر دی اذان، ݙوجھا انیہہ دی فجر علی دی اذان۔ او کھلا کے رووݨ آلے روزے دار امام یاسر اذان دا پہلا کلمہ دہرائے، اللہ اکبر۔ تہاݙے ہتھ سر تے آئل، کوفے دیاں ماواں اپݨے پتراں نوں جگایا۔ آہدیاں، جاڳو، علی کیݙی سوہݨی اذان پیا ݙیندا۔ او جوانو، اذان عرش والیاں سݨی اے، حوراں دے وال کھل ڳئے۔ نبیاں دے عمامے ڳل اچ آ ڳئے، ملائکاں دیاں تسبیحاں رک ڳئیاں۔ کائنات سناٹا، ہر کہیں سݨی اے، جیویں دھیاں سݨی اے، کہیں نہیں سݨی۔ جیڑھے ماتمی آئے ٻیٹھے ہو، علی آکھیا، اشہد ان لا الہ الا اللہ۔ بتول دیاں دھیاں ڳل لڳ کے کھڑیاں روندیاں ہن۔ یا لاہور آلی دوڑی اے، عالیہ دے ڳل اچ ٻاہیں چا پائین۔ آہدی اے، زینب ڳل لا، او بابا اذان ݙیندا، میری چادر ویندی لہندی۔ بھلا ہووے، خدا راضی ہووے۔ او بابا رو کے اذان کھڑا ݙیندا، بابے دے لہجے چ گریہ، یتیمی دے موسم آ ڳئے۔ بھائی جان، بھائی اصغر مول صاحب بھی ہو، پڑھے بھی ہو، فاضل ہے میرا بھرا، ناداناں تے سوال کرݨ، سکول اچ پڑھݨ آلے ٻالاں تے سوال کرݨ۔ تہاݙے ذاکر جو پڑھدن، علی نوں ضرب لڳی، نماز کیڑھی آئی؟ واجب آئی یا نوافل آئی؟ سنی ٻیٹھے ہو تے بھاویں شیعہ، سحری ٻیٹھے کریندے ہوندے ہو، جیلے فجر دی اذان مؤذن ݙیندے، خان جی اتھائیں سحری روک چھڑیندے ہو، وضو کر کے شاہ جی مسجد آلے پاسے ٹر پوندے ہو۔ او جوانو ماتمیو، اذان ختم ہوئی، علی نوافل نماز شروع کیتی۔ اے میرے مولا ݙوئی رکعت دا رکوع کیتا ہے، اے ملعون دوبارہ مسجد اچ داخل ہوئے۔ میرے مولا پہلا سجدہ ݙتا ہے، اے ستون دے اولے تے آ کھلوتا ہے۔ جیڑھے زوار ہو مسجد کوفہ دے، جیڑھے اکھاں نال ویکھ آئے ہو، ہک ستون دے اولے تے کھلو کے اس تلوار بن عام کیتی ہے۔ ݙوئی رکعت، ݙوجھا سجدہ، سبحان ربی الاعلیٰ و بحمدہ۔ ملتان آلیو، علی سر چاوݨ لڳا ہے، اس حرامی ݙوہاں ہتھاں نال تلوار ماری ہے۔ ایݙے زور دی ضرب آئی، عمامے دے دو ٹکڑے ہوئن۔ علی دا سر انج کھلیا جیویں قاری دا قرآن کھلدا ہے۔ اچانک ضرب آئی، میرے مولا پڑھیا ہے، بسم اللہ و باللہ علی ملۃ رسول اللہ فزت برب الکعبہ۔ اڄ علی کامیاب ہو ڳیا۔ او جوانو، ایرا تائیں مسجد ہلی ہے، دروازے ٹکراوݨ لڳ ڳئے۔ او جوانو، جبرائیل تاج لہایا ہے، کوفے چ پراں دا ماتم ودا کریندا ہے۔ عالیہ دے گھر توں چکر لایا ہے، آہدے کوفے آلے، الا قد قتل امیر المومنین۔ او میرے استاد نوں ضرب لڳ ڳئی ہے۔ سیدزادہ، اعلان جبرائیل کیتا ہے، علی دیاں دھیاں دے وال کھل ڳئے۔ 18 بھرا ہائن، حسن دے دروازے تے نہیں آئیاں، حسین دے دروازے تے نہیں آئیاں، ترائے بھیݨاں عباس دے دروازے تے آئیاں۔ آہدیاں، مصلیٰ چھوڑ، کوئی اعلان ودا کریندے، عالیہ دا بابا۔ خدا راضی ہووے یار، اللہ تیݙے ماتم تے رحم کرے۔ سیدزادہ، میں جبر کر کے پڑھیا ہے، ناراض نہ ہویا ہے۔ تساں چھبیل لائے آئے ہو، میں ہک ویݨ کرنا ہے۔ جݙاں پتر آئن، دوہڑے حسنین ہن، دوہڑا حنفیہ ہی ہے، دوہڑے مسلم ہی ہن، لیکن سب توں پہلے علماں والا عباس آیا ہے۔ آہدے بابا تینوں ضرب کئیں ماری ہے؟ او مینوں قاتل دا ناں ݙسا۔ علی آہدے عباس، جے مل ونڄی بدلہ نہ لویں، اگر میں جیندا ہوساں میں بدلہ آپ لیساں۔ او جوانو، حسن آیا ہے، آہدے بابا قاتل دا ناں ݙسا۔ علی آہدے ٻئیاں ڳلاں بعد، او میرا لال پہلے جماعت کرا۔ حسن جماعت کرائی ہے، عباس اس ملعون نوں گرفتار کر کے لے آیا ہے۔ آہدن چچا زاد بھائی دے گھر چوں گرفتار ہویا ہے۔ او جوان ماتمیو، ایندے ہتھ ٻدھے ہوئے ہن، 4 یا 5 منٹ لڳدے ہن، فجر دی باجماعت نماز ادا ہو ویندی ہے۔ او جوانو، جیلے جماعت مکی ہے، حاجی کوئی لعنت بھیجیندا ہے، کوئی لعاب سٹیندا ہے، کوئی تماچا مریندا ہے۔ یکدم کوئی بندہ ٻولیا ہے، یا علی، تیرا قاتل گرفتار ہو کے آ ڳیا ہے۔ میرے مولا سر چایا ہے، ایندے ہتھ ٻدھے ہوئے ہن۔ علی آہدے اس مینوں ماریا ہے، اس فقط ضرب ماری ہے۔ علی دی عدالت آہدی ہے، ایندے ہتھ کھولو۔ جینوں رووݨ نہیں آیا، لایا جنازہ، آکھو یا علی، تیرا قاتل آئی، ہتھ تاں ٻدھے آئن جو نس نہ جاوے۔ توں قاتل دے ہتھ ٻدھے برداشت نہ کیتے۔ اللہ ڄاݨے کیویں گزری آیا۔ جݙاں شام غریباں توں بعد حسین دے قاتلاں تیری اہلیہ دے ہتھاں اچ رسیا۔ او جوانو، اڄ جنازہ لایا ہے، پترا مصلے تے چایا ہے، علی دا ویڑھے چ آوݨا ہا، اہلیہ پیو تے آ کے جھڑی ہے۔ میری سئیݨ ہک ویݨ کیتا ہے، آہدی ہے ویڑھا پیا وسی وے بابا، او ڳلی پتر جوان، اڄ ضرب تیری نے آیو تروڑ ݙتا ہے، جیڑھا پیکا ہوندا آیو ماݨے میں بوہے تیݙے۔ ماتم حسین۔ دنیا تے علی دی صدا نے سدا رہݨا۔ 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 اے کوفہ بے وفا سی تے بے وفا رہݨا۔ دنیا تے علی دی صدا نے سدا۔